شائب نشینے جوانی لچھے کے اسپرانی شگنز تیر ماہی شپے حلق چون ساکمیں حلق ساکم چو گواتی ہے شیزا رگا حلق ساکم چو نودی ہے ساسا رگا ساکمی ایمنے دودی ہے ریشگانی مثال شز و بنیا دمے بندری کے سہیں بس تو آگا بگو کمی رندہ ادا گلہی تیر جان و میسک لڈنت پر نوک رستگیں کروں مگاں کوراں ایشر کے پلانی لاڈ زیمراں باکلینک ناڑیے شادہا لیڈواں پاد کنا و مستیے مزریاں پوت بہری گراں سول تحتاں رون تو بشانک سراں کمی رندہ ادا دور پدگواں کیے گال پجاں پتو میزریں بامیے سواد چوگان باں صحبتانی بہار مانہانی کشار انچو شہمت پتو چو تہاری سلاحی پر رجنائیا کمی رندہ ادا چم حیران باں و کمی رندہ ادا کول باہو ٹیے سرمگاں آپ باں کول لفظاں نشنداں سرارن پتو بس تو آگا بگو کمی رندہ ادا راز ساحیل باں مردکی جیہریں گشتنانی لڑا پاگو مندیل کاں سیاہگے بانجیاں باہڑاں بہر کاں چہراں وشنا وکندگوں سچیں جوہراں او کمی رندہ ادا اپسو مولد وتی گڑسری گوازیے ہندو بنداں رجاں اپس نالاں جناں یک تگی دور داں مولداں ماولاں لنٹ لنجن تو چمانی کانی گشاں نیزگاری یہ ڈوہے نو پر بیت قرآن اپس نالاں جناں شلیں اس پر شداں بس تو آگا بگو